السلام علیکم ورحمۃ اللہ۔ چونکہ عید نزیک ایں، باز سوال پیداک ایں و باز، یعنی جست پیداک ایں قربانی احکامانی بارہ۔ ہمے سوالانی ما جواب دیں انشاءاللہ۔ اولی سوال ہمشیں، قربانی واجب ایں اگاں سنت ایں؟ جمہور العلماء، بزاں گیشتر علماء گوشنت کہ سنہ مؤکدہ ای، بایدیں مردم آئی گنجائش ہا آ ترک مداں۔ و ابو حنیفہ رحمہ اللہ فرمانی گوشی کہ واجب ایں، بزاں اگاں ترا گنجائش ہا تو قربانی نہ کشت، ترا گناہ پانگ بی۔ اے ابو حنیفہ قول ایں۔ و گیشتر علماء، جمہور، مالکیہ، شافعیہ، حنبلیہ، ادرو گوشاں سنہ مؤکدہ ای۔ من گوشاں بہتر ہمشیں آ مردمہ کہ گنجائش ہا اے عبادت عظیمیں یلو مکاں، وتا چہ اے ثواب و اے اجرا محروم مکاں، اگاں مردم گنجائش ہا۔ دومی سوال ہمشیں کہ مردین جدا وتی پسا بکشی و جنین جدا دگہ یک پسی بکشی، اگاں یکیں پس بس ایں جنین و مردینا۔ صحیح ہمشیں کہ پس لوگ توکا یکے بس ایں۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم نہ لوگی بیتگاں، آئی پس یکے بیتا کشتگی۔ آئی پس قربانی یکے کشتا، رسول اللہ گوشتگی، یا اللہ مننگے و منی اہل بیتانگے، بزاں منی جنین و چکانیگے یک پسی بیتا۔ و حدیث اتکا، روایت کتا ابن ماجہ و ترمذی، عطا ابن یسار فرمائنی گوشتے، من جست کتا ابو ایوب الانصاری، ابو ایوب رسول اللہ صحابی ایں، کہ شما قربانی چہ ڈول کشتا رسول اللہ وقتا؟ گوشتا ابو ایوب فرمائنتا کہ قربانی یکی بیتا، مردین یک پسی کشتا، آئیے و آئیے جنینانی بیتا، گڑا قربانی یکی بیتا، بس مردینا و آئیے جنینا۔ اگاں جنین ء گنجائش ہا لوٹی کشی، شریں فضیلتے، یک شریں عبادتے، مزنیں اجرے ثوابے، بلے اگاں جنین ء نہ کشت، مردین ء کشت، یکیں پس بس ایں۔ شریں لوگ توکا چک ہوراں، انچیں مردم ء چک کارایاں، تنہا گراں، بلے وتی پت ء لوگا ہوراں، بلے درستانی کنور یکیں، درستانی ورگ یکیں، اے درستاں بی یک پسے بس ایں۔ اگاں پتا کشت بس ایں، یا کہ یک چکی ء یک پسے کشت لوگ توکا، اے درستاں بس ایں۔ اگاں درو لوٹاں کشاں جائز ایں، بلے اگاں یک پسے بکشاں کہ آئینی ورگ ہوریں، آئینی کنور و راشن ہوریں، یک پسے درستاں بس ایں۔ یک وائسے من گوش داشتگا، آ گوشی کہ رسول اللہ وتی واسطہ قربانی کشتا و وتی لوگیان واسطہ قربانی کشتا و بی بی فاطمہ واسطہ بھی قربانی جدا کشتگی۔ اے صحیح نہیں۔ ہچ چوشیں صحیحیں دلیل نے کہ رسول اللہ وتی جنینان واسطہ جدا قربانی کشتا و بی بی فاطمہ واسطہ جدا قربانی کشتگی۔ آئی قربانی یکی بیتا۔ و پدا ہمے ما وائس گوش داشت، آ گوشی ما شمارا عقلی دلیل دیاں۔ گوکا گوشتیں چنچو مردم ہور بی؟ ہپت مردم نا۔ اگاں ہشت مردم گوکا ہور بی بی، گوشتیں جائز نہیں۔ گوشتیں گڑا شما چتو گوشے کہ پسا 10 مردم ہور بیت کن؟ اگاں گوکا ہشت مردم ہور بیت نہ کن، گڑا پسا چتو انچو مردم ہور بیت کن؟ من گوشاں اے ہچ عقلی دلیلے نہیں، عقلا چی دیر ایں۔ بایدیں ما بسمجھیں، اگاں ما چوشیں احکامانی بارہ ہبر بکنیں، مردم بایدیں بسمجھیتیں۔ اولی چیز ہمشیں، پسا اگاں مردم ہور بی، مثلاً چوک و پت درو لوگ توکا ہوراں، درو شیئر کناں، پیسہ جمع کناں کہ ما پسی یکی گریں کشیں، اے جائز نہیں۔ بلے یک مردمی پسی گری، پتی بکاں یا کہ چوکی بکاں یا کہ براتی بکاں، آ درستاں وتی نیت ہور کاں، اے جائز ایں۔ و گوکا ہمے ڈولا ہپتیں مردم ہمے کہ گوکا ہور باں، آ وتی نیتا بکناں کہ مئے جان و چک ہوراں گوں اے گوکے ثواب و اجرا جائز ایں۔ ہشت اناں توری 700 مردم بکنے، جائز ایں، پرواہ نی۔ فتوی من گوش داشتگا، یکے جستا ایں کہ من وتی واسطہ بھی یک قربانی کشاں، دگہ یک قربانی زیراں رسول اللہ واسطہ کشاں، اے جائز ایں؟ جواب دئیوکا گوشتگا، ہو، اے جائز ایں، شریں عملے، اے ہچ جائز نہیں۔ چہ ترا رسول اللہ چہ ابوبکر گیشتر دوست بی، عمر و عثمان و علی، اے دگہ امام بیتگاں، یکی ء چشیں کار نکو، یکی ء نگو کہ اے پس مننگیں اے قربانی و اے قربانی رسول اللہ گیں۔ اے صحابہ و سنت خلاف ایں۔ ہرچ عملے کہ رسول اللہ امت کنت، ثواب رسول اللہ بھی رسنگو۔ چیا؟ آ مئے پیغمبر بیتا، آ مئے رہدربر بیتا، ہمائی مارا اے سوج داتگاں۔ لازم نہیں من نیتا بکناں یک قربانی رسول اللہ گیں۔ اناں باندا گڑا یا نمازے من کناں، دومی نماز گوشاں رسول اللہ گیں۔ یک حجے من کناں، گوشاں یک دگہ، یک حجے رسول اللہ ءِ، اے جائز نہیں، اے بدعتے۔ او آخری ءَ دگہ یک جستے ہمے کننت مردم، گوشتے منا انی پیسہ نی، مثال اے ماہ ءَ من یکی کرا وام زیراں، قربانی بہا زیراں، گوشانی دیمے ماہ ءَ ترا دیانی، جائز ایں، پرواہ نی۔ تو زانے اے ماہ ءَ من دست گٹاں، بلے منا دیم ماہ ءَ منی تنہا کہ یا کہ دیمے ماہ ءَ منا پیسہ کیت ایں، من داتی کناں، گڑا جائز ایں، پرواہ نی۔ تئی سرا واجب نہیں، بلے اگاں تو لوٹے، تئی دل لوٹیت ما اے عبادت ءَ بکناں، اے فضل ءَ شریک بباں، اے مزنیں اجرے و ثوابے، جائز ایں۔ و من گوشاں آ مردماں کہ گنجائش ہا اے عبادت ءَ یلو مکا۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ءَ فرمانی، گوشتے عید روچا افضل تریں عمل مردم کنتے ہون ریچگیں پہ اللہ واسطہ۔ گڑا افضل تریں عمل عید روچا پس کشگیں، باید ما اے قربانی ءَ یلو مکنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یک ویڈیو کلپے منی دیما گوست، شیخ جمیل البلوشی نامیں شخصے قربانی بارہ مسئلہ بیان کنگا ایں۔ آئی ءَ گوشت کہ قربانی واجبیں یا کہ سنتیں۔ گوشتی جمہور علماء کرام گوشاں قربانی سنتیں، سنت مؤکدہ ایں۔ تھنا امام ابو حنیفہ رحمہ اللہ گوشی قربانی واجبیں، حالانکہ اے پیما نہ ایں۔ امام ابو حنیفہ رحمہ اللہ ءِ ہمراہی ءَ امام مالک رحمہ اللہ آئی ءِ نزدیک ہوں قربانی واجبیں۔ ہمے پیما امام احمد بن حنبل رحمہ اللہ آئی ءِ یک قولے ءِ مطابق ءَ قربانی واجبیں۔ قربانی ءِ وجوب ءِ سربرا آئی ءِ واجب بوگ ءِ سرا دلائل سک باز اَں۔ قرآن مجید ءِ آیت ایں، فصل لربک وانحر، کہ تو وتی پروردگار ءِ ہاترا نماز بوان و قربانی بکن۔ مفسرین فرمائنا، حضرت عطا، حضرت عکرمہ، کہ وانحر، اللہ ءِ نام ءَ قربانی بکن، ایشی ءَ چہ مراد عید الاضحی ءِ قربانی۔ ہمے پیما امام ابوبکر الجصاص فرمائنی، حسن بصری گوشی، وانحر، اللہ ءِ نام ءَ قربانی بکن، ادا عید الاضحی ءِ قربانی مراد ایں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ 10 سال مدینہ منورہ ءَ زند گوازینت، چشیں سالے نہ گوست کہ واجہ ءَ قربانی نہ کو۔ اقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالمدینۃ 10 سنین۔ اللہ ءِ رسول ءَ مدینہ منورہ 10 سال گوازینتا و ہر سال قربانی کتا۔ اے ترمذی شریف ءِ روایت۔ ادا چہ معلوم بی کہ قربانی ءِ چونیں اہمیتے۔ دومی روایت امام بخاری رحمت اللہ علیہ نقل کتا، فرمائنی، من ذبح قبل الصلاۃ فلیعد مکانها اخری، کہ ہر کسا نمازا چہ ساری، عید الاضحی نمازا پیش وتی جانور ذبح کتا، آ ایشی جاگہا دگرے ذبح بکن۔ ادا چہ معلوم بی کہ قربانی واجب ایں۔ اگاں واجب مبوتیں گڑا واجہا آئی ءَ را دگہ جانورے ذبح کنگ ءِ حکم نہ داتگا۔ پرچہ سنت کہ قضا بی آئی ءِ سنت ءِ قضا لازم نہ ایں۔ ادا کہ واجہ گوشگائیں کہ شمے قربانی نہ بوتا، عید الاضحی نماز ءَ ساری جانور ذبح کتا، پمیشا نوں دگہ جانورے دوبارہ ذبح بکنے، فلیعد مکانها اخری، آئی ءِ جاگہ دگرے بکشے۔ ادا چہ معلوم بی کہ قربانی واجب ایں۔ ہمے پیما ابن ماجہ ءِ روایت ایں، من کان له سعة لأن یضحی فلم یضحی فلا یحضر مصلانا یا فلا یقربن مصلانا، کہ ہر کسی ءَ گنجائش است و قربانی نہ کنت، آ مئے عیدگاہ ءَ نماز ءَ مئیت۔ چونیں بلائیں وعیدے کہ قربانی نہ کنے سربرا اللہ ءِ رسول گوشگائیں مئے عید ءِ نماز ءَ میا۔ ادا چہ معلوم بی اگر سنت ببوتیں تو سنت ءِ ترک کنگ ءِ سربرا چوشیں مزنیں وعید اللہ ءِ رسول ءَ نہ گوشتگا۔ ابن ماجہ ءِ روایت ایں و مسند احمد ءِ توکا اوں اتکا، امام حاکم ءَ ایشی ءِ تصحیح کتا کہ ایشی ءِ رجال صحیح ایں۔ ادا چہ معلوم بی کہ قربانی واجب ایں، سنت نہ ایں۔ دومی مسئلہ کہ قربانی کئی سرا واجب ایں؟ ہر کسے کہ گنجائش داری، صاحب نصاب انت، آئی ءِ سربرا قربانی واجب ایں۔ تو اے واجہ کارا گوشت کہ اگاں یک لوگے توکا چار پنچ مردماں ء برسر روزگاراں، صاحب نصاباں، گنجائش داراں، تو اے درو اگاں یک پسے بکشاں ہوں بسیں، کافی ایں، درسینانی نیمگا چہ قربانی ادا بی۔ تو اے گپ غلط ایں، اے پیما نہ ایں۔ پرچہ قربانی ہر شخص سربرا جتا واجب انت۔ انچو کہ حدیث ما بیان کو، من کان لہ سعۃ، ہر کسی گنجائش داری و قربانی مکان عیدگاہ مئے، تو ادا ہر کسی سربرا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے گپ اطلاق کتا کہ آ گنجائش داری گڑا آ قربانی بکن۔ دگہ روایت توکا کہ واجہ فرمائنت کہ ہر سال ہر لوگ مردم سرا قربانی واجب ایں۔ تو اے ہبر کہ یک جانورے پورے لوگے دیما کافی ایں، یک حدیثے ءَ چہ غلط فہمی بوتا۔ حدیث ترمذی شریف روایت ایں، حضرت ابو ایوب انصاری ءَ چہ یکے ءَ جست کو کہ کیف کانت الضحایا علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ واجہ دورا قربانی چطور بوتا؟ تو آئی ءَ فرمائنت کہ کان الرجل یکان احدنا یضحی بالشاة عنہ وعن اہل بیتہ، کہ مئے توکا کسے ءَ وتی وتی لوگے نیمگا یک جانورے ذبح کتا۔ تو اشی ءِ جواب ہمیش ایں کہ آ دورا کہ لوگ بوتگاں، کچائیں بانے بوتا یا کڈکے بوتا، اے مئے وڑیں بلائیں کمپان نہ بوتگاں کہ پورئیں چار دیواری 3-4 ایکڑ ءِ توکا و آئی ءِ توکا سے چار فیملی نشتا و ہر کس برسر روزگار ایں۔ اے پیم نہ بوتا۔ یک بانے، یک لوگے یا دو بان بوتگاں، آیانی سربرا یک مردے بوتا، آیانی کمائینوک، آیانی ور آروک و دیوک یک مردمے بوتا و باقی زالبول بوتگاں، چک و چلانگ بوتگاں، نابالغیں یا بالغیں بوتگاں و صاحب نصاب نہ بوتگاں، تو ظاہریں آ لوگ سربرا یک جانورے ذبح کن۔ انچوش کہ مئے بچاراں مئے بلوچی روایتانی توکا پیشا مئے لوگانی توکا پورئیں خاندان سربرا یک مردمے بوتا، یہ لاپ دوک ہم یکیں بوتا، یکے دبئی بوتا، یہ پشتا 10 برات بوتگاں، درو لاپ ورگا بوتگاں۔ تو آ دورا اے دورے سرا قیاس کنگ اے غلط ایں۔ آ دورا اے پیم نہ بوتا کہ یکیں لوگے توکا چار اگہ مردم بوتگاں، درو برسر روزگار بوتگاں، درو ملازم بوتگاں، نوکر بوتگاں۔ نو اللہ تعالی فراوانی کتا۔ آ دور انچو بوتا، یک کمائینوکے بوتا، یک دوکے بوتا و باقی وروک بوتگاں۔ تو اے وجہ حضرت ابو ایوب انصاری فرمائنت کہ لوگ توکا یکیں ہما سربراہ قربانی کتا۔ باقی اگر اے دور توکا درو ملازماں یک لوگے توکا دو براتاں، سے براتاں اللہ گنجائش داتگاں، تو ہر کسی سربرا قربانی جتا جتا واجب ایں، تو اے درس یک پسے بکشاں آیانی نیمگا چہ کافی نہ بیت۔ آئی عقلی دلیل آئی ءَ بیان کو و پدا عقلی دلیل ءَ رد کو، گوشتے کہ کسے ءَ گوشتا، وھدے کہ جانور، مزنیں جانور، گوکے تہا ہپت مردم شریک بوت کن، اشترے تہا 10 مردم شریک بوت کن، گڑا یک پسے ءِ توکا باز مردم چون شریک بوت کن؟ تو آئی ءَ گوشت کہ اے مطلب نہ ایں کہ اگاں یک پسے ہپت مردم بہا زوری یا 10 مردم بہا زوری، زر کن، پیسہ جمع کن، اے پیم نہ ایں۔ یعنی یک جانورے بکشاں تو آ درسیں لوگا چہ یک مردمے بکشیتی، درسینانی نیت بکن کافی بی۔ نیت مراد ایں۔ تو گڑا ہمے گپاں ما بھی جناں کہ نیت توکا اگر تو شامل کنے، یکے نہ، دو نہ، 10 نہ، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پوریں امتا را شامل کتا۔ تو نیت توکا، یعنی ثواب کہ تو بخشایگ لوٹے، ثواب بخشایگ یا مردمے نہ، 100 مردم نہ، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پوریں امتا را شامل کتا۔ انچو کہ حدیث توکا کہ واجہ دو جانور ذبح کو، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، اذا اراد ان یضحی اشتری کبشین عظیمین سمینین اقرنین املحین موجوعین فذبح احدہما عن امته لمن شہد للہ بالتوحید وشہد له بالبلاغ وذبح الآخر عن محمد وعن آل محمد صلی اللہ علیہ وسلم۔ ابن ماجہ روایت ایں کہ واجہ دو جانور بہا زو، دو گرانڈ مزنیں پزوریں کانٹیں و سیاہ و اسپیتیں گوہتگیں، یکے ذبح کو وتی امت نیمگا چہ و دومی ذبح کو وتی لوگے مردمانی نیمگا چہ۔ تو ثواب اگر بخشائگ نیت بہ بی تو پوریں لوگا را شامل کت کنے۔ تو اے حدیث مطلب ہمیش ایں کہ اگر لوگ آدگہ مردماں گنجائش نہ بوتا، یک مردمے جانورے کشتا، آیانا ثواب توکا شامل کتا، اے چیز جائز ایں۔ اے مطلب نہ ایں کہ درو صاحب نصاب بباں و درس یک پسے بکشاں ہوں جائز ایں۔ اے خیال است و محال است و جنون، اے پیم نہ ایں، اے غلط فہمی ایں۔ و پدا واجہ کارا گوشت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا چی قربانی کنگ جائز ایں یا کہ نہ؟ گوشتے نہ، اے جائز نہ ایں، بدعت ایں۔ حالانکہ اے آئی کم علمی ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا چی جانور ذبح کنگ یا وتی رفتگیں وارثانی، میتانی واسطہ جانور ذبح کنگ قربانی نیتا اے جائز ایں۔ دلیل حضرت علی رضی اللہ تعالی عنہ روایت ایں، ابو داؤد توکا ہوں ہستیں اور ترمذی توکا ہوں ہستیں کہ واجہ حضرت علی ءَ دو جانور ذبح کو۔ جست کنوکا جست کو کہ اے دومی کئی ایں؟ گوشتے کہ اوصانی به رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اضحی عنہ، کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا وصیت کتا، اشیا ما واجہ نیمگا چی ذبح کن۔ تو اے حدیثا چی معلوم بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا چی جانور ذبح کنگ جائز ایں۔ تو اے حدیث سربرا اعتراض کناں کہ ضعیف ایں، تو اشی راوی مجہول ایں۔ حالانکہ مستدرک حاکم توکا امام حاکم ءَ اشی ءَ را صحیح الاسناد قرار داتا۔ و آ شخص کہ راوی گوشتے مجہول ایں، غالباً ابو الحسن ایں، آئی نام ہوں بیان کتا، حسن بن حکم النخعی آئی نام ایں۔ تو لہذا اے ہبر کہ اے حدیث ضعیف ایں، قابل استدلال نہ ایں، اے غلط ایں۔ دومی ہبر، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی گو کہ مدام یک جانورے ذبح کتا، اے ہوں گپ غلط ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی دو جانور ذبح کنگے ہوں حدیث ہستاں۔ بخاری شریف روایت ایں کہ واجہ ثم انکفأ الی کبشین، پدا واجہ منبرا چہ کہ ایر اتک، دوئیں گرانڈانی دیما شو، آیانا ذبح کو۔ ابن ماجہ روایت ایں کہ واجہ دو جانور ذبح کتا، اشتری کبشین عظیمین، واجہ دو مزنیں گرانڈ بہا زو، یکی امت نیمگا چی ذبح کو، دومی وتی وتی چکانی نیمگا چی۔ ادا چی ہوں معلوم بی کہ میت وتی وارثانی نیمگا چی جانور ذبح کنگ جائز ایں۔ پرچا فذبح احدہما عن امتی، واجہ یک جانور وتی امت نیمگا چی ذبح کو۔ ظاہر امت توکا زندگ و مردگ دوئیں موجود ایں۔ و دومی وتی وتی آل نیمگا چی، ظاہر واجہ آل و خاندان باز مردم زندگا و بازیں وفاتوں بوتگا، شہیدوں بوتگا تاں۔ تو میت واسطہ قربانی کنگ جائز ایں۔ اے ہبر کہ بدعت ایں، اے غلط ایں، اے کم فہمی ایں۔ بایدگیں اے وڑیں مردم مات و گوارانا تنا موٹیویٹ بکناں، واز و نصیحت بکناں، مسئلہ مسائل بیان کنگ ہر کسی کارے نہ ایں۔ اے مفتی کارے و ہما عالم کاریں کہ آ گوں افتاء منسلک ایں۔ لہذا جانور ذبح کنگ وتی نیمگا و وتی رفتگیں وارثانی نیمگا، میت نیمگا ہوں جائز ایں اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا چی قربانی کنگ چد و گیشتر ثواب ایں۔ امام ابن تیمیہ رحمہ اللہ مجموع الفتاوی توکا گوشی کہ میت نیمگا جانور ذبح کنگ قربانی نیتا اے جائز ایں۔ ہمے پیما ترمذی شریف توکا عبداللہ بن مبارک رحمہ اللہ قول ایں کہ میت نیمگا چی جانور ذبح کنگ قربانی اے جائز ایں۔ تو لہذا امید ایں کہ ہبر شمے دماغ آتکاں، شما سرپد بوتے۔ اللہ تعالی کرا دعا ایں کہ اللہ تعالی مارا دین صحیح فہم نصیب بکاں۔ والسلام۔